अस्सलाम वालेकुम प्यारे बच्चों। मैं आपका मेज़बान उस्ताद शेख खुर्शीद यूपीएस मावर वाला जून मावर ज़िला कुपवारा से। तो आज हम प्यारे बच्चों छठी जमात के उर्दू में सफ़ा नंबर 49 पर पढ़ने जा रहे हैं। जो सबक उसका नाम है ईसार का जज्बा। ईसार का जज्बा। तो प्यारे बच्चों, मैं आप सबसे गुजारिश करूँगा कि आप सब अपनी अपनी जो किताबें हैं वो निकालिए आप, और मैं पहले एक दो पैराग्राफ पढ़ने की कोशिश करूँगा और आप ध्यान से इन पैराग्राफों को देखिए और हम इनके माने पढ़ेंगे। क्योंकि मेरी आपसे गुजारिश है कि ये सबक है ये थोड़ा सा बाकी जो हमने बाकी जो हमने टॉपिक पढ़े हैं उनसे थोड़ा सा लंबा है ये, तो इसलिए शायद दो से ज़्यादा हिस्सों में ये तकसीम करना पड़े। तो मेरी गुजारिश है सारे बच्चों से कि वो सारे वीडियो जो है एक एक करके सारे हिस्से इसके एक एक करके देखें, ताकि आराम से वो समझ सकें और फ़ायदा हासिल कर सकें। तो पहले मैं पढ़ता हूँ एक दो पैराग्राफ। ये ईसार का जज्बा। अदनान एक ताजिर था जिसका शुमार शहर के रईसों में होता था। कुदरत ने उसे सब कुछ दिया था, अगर नहीं कुछ दिया था तो वो थी औलाद की नियामत। शादी के बहुत साल बाद भी उसकी बीवी शीबा की गोद सोनी थी। औलाद की हसरत ने उनसे किस किस दर पर दस्तक न दिलवाई, पीरों फ़कीरों के चक्कर न लगवाए, गंडे तावीज़ करने पर मजबूर न किया, पर मुराद भर न आने की कोई सूरत पैदा न हो सकी। कुछ वक़्त यूं ही गुजरने पर दोस्तों यारों को भी तशवीश हुई। किसी ने दूसरी शादी की सलाह दी तो किसी ने बच्चा गोद लेने का मशवरा दिया। कुछ ने थोड़ा और इंतज़ार करने और इलाज कराने पर जोर दिया। अदनान तो शायद ऐसा ही करता, मगर शीबा इंतज़ार के हक़ में न थी। उसका ख्याल था कि उन्हें अगर कुछ करना है तो फ़ौरन कर लेना चाहिए, चाहे फ़ैसला दूसरी शादी करने का हो या बच्चे को गोद लेने का। उन्हें फ़ौरन कुछ न कुछ चाहिए। अदनान को चूँकि दूसरी शादी गवारा न थी, इसलिए फ़ैसला ये हुआ कि किसी बच्चे को फ़ौरन गोद ले लिया जाए। चंद रोज़ ही इनके महल्ले का एक नौजवान जोड़ा जीप के हादसे में जाँ बहक होने की वजह से अपने 1 साल के खूबसूरत बच्चे को पीछे छोड़ गया था। उन्होंने उसी को गोद ले लिया। बच्चे का नाम जैन रखा गया। चंद ही दिनों के अंदर घर की फिज़ा बदल गई। बच्चा क्या मिला जैसे आंगन में बाहर उतर आई। अदनान और शीबा दोनों बच्चे की किलकारियों में यूं खो गए कि कुछ मुद्दत तक उन्हें अपने गिरद पेश की खबर तक न रही। वो उनकी आँख का तारा ही नहीं, रूह की ठंडक और दिल का करार भी था। शीबा की तो जैसे उसमें जान थी। वो दिन भर उससे खेलती रहती, कभी इसे एक तरह के कपड़े पहनाती और कभी दूसरी तरह के। जब उससे भी तसल्ली न होती तो कोई और जोड़ा निकाल कर उसे पहनाना शुरू कर देती। दपा यह अकिस दलील अकिस ताजिर सज अकिस बिजनेसमैन सज अकिस कारबारी नफर सज यमिस नाव ओस अदनान, अख ताजिर अख। तो सैनिस सबकुछ क्या नाम ईसार का जज्बा, कुर्बानी हुंद जज्बा क्या आसान। तो दपान युस यह अदनान ओस, यस ओस अख ताजिर अख, यह ओस अख बिजनेसमैन अख, यह ओस अख कारोबार करन वोल अख शख्सा अख, तो जिसका शुमार शहर के रईसों में होता था। अम सुन शुमार ओस गसान शहर के तमाम बड़न बड़न रईसन मन, बड़न बड़न मालदारन मज, बड़न बड़न अमीर लूकन मज ओस अम सुन शुमार गसान। यानी कि यम जन शहरक बड़ बार की अमीर 5 तिमो मज ओस अख अमीर अदनान थे। कुदरत ने उसे सब कुछ दिया था। अल्लाह ताला ने उसे सारी चीज दितमुत। अगर नहीं कुछ दिया था तो वो थी औलाद की नेमत। अम्स सोरी की, मगर अकुई चीज़ जो सारे खुद बोड़ चीज़ दुनिया में, सह गो औलाद, सह गो पन बच। सह औलाद नेमत अमस कि अल्लाह ताला ने अमस बच दितमुत। कि शादी के बहुत साल बाद भी उसकी बीवी शीबा की गोद सोनी थी। खानदर पत वारिया वरी 10 वरी 15 वरी पत अमस खानदारी शीबा ओस तस नाव। अदनान ओस नाव अमस नफरस ताजरस, तो अम्स खानदारी क्या ना शीबा। अम्स खानदारी शीबा अम्स गोद सोनी होना क्या गो, अम्स खुन खली। यानी कि अम्स अल्लाह ताला ने बच औलाद दितमुत। कि औलाद की हसरत ने उनसे किस किस दर पर दस्तक न दिलवाई। युस जन औलाद सं हसरत तमन्ना पन्नी जाए आश अख, युस जन इन उम्मीद, युस जन इन पन्नी जाए अख
ख्वाहिश ٲس اولاد سٕنٛز دَپان سُہ کُس نہٕ جاے سُہ کُس نہٕ ہسپتال سُہ کُس نہٕ پیٖر فقیٖر ییٚتَتھ نہٕ یِمو یَسُن دروازٕ نہٕ یِمو کھٹکھٹو پیٖروں فقیٖروں کے چکر نہ لگوایے پیٖر فقیٖرن ہٕنٛدۍ چکر کٔڑِکھ تہٕ گنڈے تعویٖز کرنے پر مجبوٗر نہ کینٛہہ ییٚلہِ نہٕ کٲنٛسہِ اللہ تعالیٰ بچٲیِن اولاد چھِ آسان کینٛہہ یا ییٚلہِ کٲنٛسہِ کانٛہہ مُصیٖبت پریشٲنی چھِ یِوان پَتہٕ چھُ سُہ تِم چیٖز تہِ کران یِم چیٖز نہٕ جٲیزٕے چھِ کینٛہہ یا یِم چیٖز یِتھَے تہِ چھِ آسان اگر أمِس کانٛہہ چھُ وَنان پھلٲنۍ جایہِ گژھ یہِ چھِ گژھان توٗرۍ فِستٲنۍ ڈاکٹرَس نِش گژھ یہِ چھِ گژھان توٗرۍ أمِس چھِ وَنان یہِ کٲم کَر سُہ چھِ کَران تی أمِس وَنان یہِ نیاز کَر سُہ چھِ کَران تی أمِس چھِ وَنان تٲیٖز گنٛڈٕ تی اوس یہِ تہِ کَران گۄڈٕ ڈاکٹرَن نِش گژھان گرا اوس یہِ فقیٖرَن پیٖرَن نِش گژھان گرا اوس یہِ تٲیٖز گنٛڈنہٕ پٮ۪ٹھ مجبوٗر گژھان پر مُراد بَرن آنے کی کوئی صوٗرت پیدا نہ ہو سکی مگر یُس زَن أمۍ سُنٛد مُراد ٲس یُس زَن أمۍ سٕنٛز خواہِش ٲس یُس زَن أمۍ سٕنٛز وِش ٲس سۄ ٲس نہٕ پوٗرٕ گژھان کینٛہہ کانٛہہ صوٗرتٕے ٲس نہٕ بَنان کانٛہہ دٔلیٖلٕے اوس نہٕ باسان کُچھ وقت یوٗں ہی گُزرنے پر دوستو یاروں کو بھی تشویش ہوئی کینٛہہ وقتہ گُزریٛا یِتھَے پٲٹھۍ مگر یِم أمۍ سٕنٛدۍ دوس ٲسۍ یار ٲسۍ یِم سٕنٛدۍ وٮ۪ل وِشَر ٲسۍ یِم سٕنٛدۍ یِم زَن فِکِر منٛد ٲسۍ تِمَن تہِ گوٚو تشویٖش تِمَن تہِ گوٚو پنٛنہِ جایَن پریشٲنی تہٕ ٹٮ۪نشَن کسی نے دوسری شادی کی صلاح دی أڑۍ چھِ أمِس وَنان ژٕ کَر دوٚیِم خانٛدر تو کسی نے بچہ گول دینے کا مشورہ دیا اَڑیو دوٚپ ژٕ رَچھَن سۭتۍ ژٕ اَنُن منٛگتہٕ ژٕ اَنُن رَچھنہٕ خٲطرٕ اَکھ بَچہٕ اَکھ یُس زَن ژٕ ییٚمِس زَن ژٕ پَنُن ناو پَنُن پیرَنٹیج دِکھ لۄکٹے اَنُن ژٕ کھۄنہِ پٮ۪ٹھَے اَنُن ژٕ بَچہ اَکھ کُچھ نے تھوڑا اور اِنتظار کَرنے اور علاج کَرانے پر زور دیا کینٛہہ دۄہ ٲسٕس وَنان نہ ٹھٔہر حالَس بیٚیہِ کَر اِنتظار بیٚیہِ کَر علاج عدنان تو شاید ایسا ہی کَتھا مگر شیٖبا اِنتظار کے حق میں نہ تھی عدنان کَرِ ہے شاید یی کہِ أمِس ٲسۍ أڑۍ وَنان خاندرُک مشوَرٕ أڑۍ ٲسۍ وَنان بَچہ گول دینے کا مشوَرہ أڑۍ ٲسِس وَنان ژٕ کَر بیٚیہِ اِنتظار ژٕ کَر بیٚیہِ علاج تہٕ یہِ کَرِ ہے عدنان یی یہِ کَرِ ہے بیٚیہِ اِنتظار یہِ پیارے مگر یُس أمۍ سٕنٛز خاندارِنۍ ٲس یُس أمۍ سٕنٛز گرواجِنۍ ٲس شیٖبا سۄ ٲس نہٕ اِنتظار کَرنہٕ کِس حقَس منٛز کینٛہہ تَس اوس نہٕ یہِ پَسنٛد کینٛہہ کہِ سُہ کَرِ اِنتظار اُن کا خیال تھا کہِ اگر اِنہیں اگر کُچھ کرنا ہے تو فوراً کر لینا چاہیے تہٕ شیٖبا ہُنٛد خیال اوس شیٖبا ٲس یہِ وَنان کہِ چاہے عدنانَس دوٚیِم خاندر چھا کَرُن کیٛاہ چھُس کَرُن مگر اگر أمِس کینٛہہ کَرُن چھُ سُہ کٔرِنۍ ژےٚ فوراً فٹافٹ بہٕ نہ سا ہٮ۪کہٕ نہٕ پیٲرِتھ کینٛہہ چاہے فیصلہ دوٗسری شادی کرنے کا ہو یا بچہ گول دینے کا چاہے یِم دوٚیِم خاندر کَریا یا بچہ نِوا أسۍ گوٚو کیٛاہ کَرو أسۍ کانٛہہ بَچہٕ نِمو نہ منٛگتہٕ اُنہیں فوراً کُچھ نہ کُچھ کرنا چاہیے تہٕ أمِس شیٖبا چھِ وَنان أمِس اَسہِ پَزِ فٹافٹ فوراً کینٛہہ کَرُن عدنان کو چوٗنٛکہِ دوسری شادی گوارا نہ تھی اس لیے فیصلہ یہ ہوا کہ کسی بچے کو فوراً گول دیا جائے چوٗنٛکہِ عدنانَس اوس پَنٕنۍ خاندارِنۍ أمِس اوس أمۍ سُنٛد لگاو أمِس ٲس أمِس یہِ ٹٲٹھ یہِ ٲس أمِس وفادار أمِس اوس أمۍ سُنٛد یوٗت ماے محبت کہِ یہِ اوس دَپان بہٕ کَرٕ نہٕ دوٚیِم خاندر کینٛہہ أمۍ کوٚر فٲصلہٕ کہِ أسۍ ہسا نِمون کانٛہہ بَچہٕ گود یعنی کہِ کانٛہہ بَچہٕ اَنُن أسۍ سُے رَچھون سُے نِمون أسۍ منٛگتہٕ چند روز قبل ہی ان کے محلے کا ایک نوجوان جوڑا جیپ کے حادثے میں جاں باغ ہونے کی وجہ سے اپنے 1 سال کے خوبصورت بچے کو پیچھے چھوڑ گیا تھا چوٗنٛکہِ کینٛہہ دۄہ برونٛہٕے اوس یِہنٛدِس محلَس منٛز اکھ جیٖپ ہُنٛد اکھ گاڑِ ہُنٛد ایٚکسِڈنٛٹ اکھ کار ایٚکسِڈنٛٹ جیٖپ ایٚکسِڈنٛٹ گوٚمُت تَتھ منٛز اوس یِم زَن اکھ نوجوان جوڑا اوس اکھ نوجوان مرد تہٕ تٔمۍ سٕنٛز خانداری یِم دۄنوَے ٲسۍ گُزریمٕتۍ مگر یِمن اوس بَچہٕ اکھ زامُت سُہ اوس ؤرۍ ہُنٛد تہٕ سُہ اوس پَتھ کُن روٗدمُت نہ اوس أمِس بَچَس وۄنۍ بٕڈۍ بَب نہ نانۍ نہ پِتٕر نہ کانٛہہ نہٕ یہِ اوس بَچہٕ روٗدمُت کُنُے تہٕ مول موج کَتہِ اوسُس ایٚکسِڈنٛٹَس حٲدثَس منٛز مٔمٕتۍ اُنہوں نے اُسی کو گود لیا یِمو روٚچھ وۄنۍ یِہوٚے یِمو دوٚپ کہِ چھُنہ صلاح یِہوٚے بَچہٕ رَچون أسۍ یِہوٚے بَچہٕ یہِ نِمون أسۍ منٛگتہٕ بَچے کا نام زین رکھا گیا بَچہٕ ساتھ زین تھاو نہٕ ناو چند ہی دِنوں کہِ اندر گرٕ کی فضا بدل گٔیی کینٛہہ دۄہَے گٔے گَرٕچ یُس زَن فِضا گَرُک یُس زَن ماحول گَریُک موسمٕے بدلیو اَتیُک یُس زَن سُہ سونی اوس مطلب اَتہِ یُس زَن سُہ نوٗست سٲرٕے ژٔج بَچہ کیٛاہ مِلا جیسے آنٛگن میں بہار اوتر آیی وٕنۍ کیٛاہ بَچہِ یُتھُے یِمن اللہ تعالیٰ ہن سوٗز زَن آیہِ یِہنٛدِس آنٛگنَس منٛز بہارٕے زَن مۄکلے اَتہِ سٲرٕے سُہ نوٗست سٲرٕے پریشٲنی عدنان اور شیٖبا دوٗنوں بچے کی کِلکاریوں میں یوٗں کھو گٔے کہ کُچھ مُدت تک اُنہیں اپنے گرد و پیش کی خبر تک نہ رہی عدنان تہٕ شیٖبا ہسا ٲسۍ بَچَن ہٕنٛدِس اَتھ گِنٛدنَس اَسنَس ترٛپنَس منٛز یُس یِمو یہِ بَچہٕ اوٚن زین أمۍ سٕنٛز اَتھ نَژنَس ترٛپنَس منٛز رٲے یِم یِتھ پٲٹھۍ یوٗتاہ چھُ یِمَن وۄنۍ أتھۍ سۭتۍ گٔمٕتۍ مَس کہِ أنٛدۍ پٔکۍ کیٛاہ گوٚو یِمَن چھُنہٕ وۄنۍ خیالٕے واریاہَن دۄہَن واریاہَس کالَس وہ ان کی آنکھا تارا ہی نہیں روح کی ٹھنڈر اور دل کا قرار بھی تھا یہِ بَچہٕ زین چھُنہٕ نہ صرف یِہٕنٛزَن أچھَن ہُنٛد مطلب قرارٕے کینٛہہ بٔلکہِ یُس زَن یِہُنٛد روٗحُک ٹھنڈک تہٕ دِلُک قرار تہِ اوس یہِ شیٖبا کی تو جیسے اوس مےٚ جان تھی شیٖبا یُس ٲس أمۍ سٕنٛز خانداری عدنانٕے یُس زَن أمِس وۄنۍ منٛگتہٕ موج ٲس أمۍ سٕنٛز زُوٕے اوس زَن أمِس بَچَس منٛز وہ دِن بَر اُسے کھیلتی رہتی دۄہ کِس دۄہَس ٲس أمِس سۭتۍ گِنٛدان کبھی ایک طرح کے اور کپڑے پہناتی اور کبھی دوٗسری طرح کے گۄڈٕ گرا ٲسٕس اَکہِ قٕسمٕکۍ پَلو لاگان تہٕ گرا بیٛاکھ پَلو لاگان أمِس ٲس نہٕ تسلی یِوان کینٛہہ أمِس ٲس نہٕ یَڈَے یِوان کینٛہہ جب اس سے بھی تسلی نہ ہوتی تو کوئی اور جوڑا نِکال کر اُسے پہنانا شروع کر دی ییٚلہِ نہٕ اَمہِ سۭتۍ تہِ تسلی گژھِ اَسہِ کینٛہہ ییٚلہِ نہٕ اکھ قٕسٕم لاگہِ اَسہِ کینٛہہ اوس نہٕ پسنٛد یِوان پَتہٕ اوسُس بیٛاکھ ذات بیٛاکھ قٕسٕم پَلو لاگان تَمہِ سۭتۍ تہِ ییٚلہِ نہٕ تسلی گژھِ پَتہٕ اوس ترٛیٚیِم کَڑان تہٕ یِتھ کٔنۍ ٲس یہِ أمِس رَچھان پرٛٮ۪تھ کانٛہہ مُختلِف چیٖز کھٮ۪ناوان چیناوان پرٛٮ۪تھ کانٛہہ ذات پرٛٮ۪تھ کانٛہہ ویرایٹی
तो प्रथ कह जरियात इथे पे प्रथ कुन कस्मिक पलो तस लागान तो बाकी गो इंशाल्लाह वीडियो नंबर 2 मज।